بسم الله الرحمن الرحيم معزز دوستو اسين مثنوي رومي شريف پڙهي رهيا هئاسون ان جو پهريون دفتر بانسريء جي درد جي دانهن پورو ٿي چڪو هاڻي اسين ان جو ٻيو بادشاهه جو ٻانهيء تي عاشق ٿي خريد ڪرڻ ۽ پوء ٻانهيء جو بيمار ٿيڻ ۽ علاج ڪرائڻ پڙهنداسين. بشنويد اي دوستان اي داستان، بشنويد اي دوستان اي داستان، خود حقيقت نقد حال ماست آ. اي دوستو هن قصي کي ٻڌو. اهو اسان جي ئي حال جي حقيقت آهي. اسان کي روح جي بيمارين جي ازالي لاء هڪ اهڙي طبيب جي ضرورت آهي جهڙو ٻانهيء جو علاج ڪندڙ هو. جيڪڏهن اسين پنهنجي اصلاح ڪنداسون ته دنيا ۽ آخرت جي فائدي مان بهره ور ٿي سگهنداسون. اڳئين زماني ۾ هڪ بادشاهه هو جنهن جي حڪومت دنيا ۽ دين جي ملڪ تي هئي. مطلب ته اهو دنيا جي دولت جو مالڪ هو ۽ نيڪ عمل ڪندڙ به هو. اتفاقاً هڪڙي ڏينهن بادشاهه شڪار جي لاء پنهنجي خاص ماڻهن سان گڏ سوار ٿيو. شڪار لاء جهرجهنگ ڦرندو رهيو. هو اوچتو عشق جي ڄار ۾ ڦاسي پيو. رستي تي بادشاهه هڪ ٻانهي ڏٺي. بادشاهه ان ٻانهيء جو غلام بنجي ويو. پوء پئسن سان اها ٻانهي خريد ڪيائين. تقدير الاهيء سان اها ٻانهي بيمار ٿي پئي. هڪڙي شخص وٽ گڏهه هو پر پلاڻ ڪونه هو. جڏهن پلاڻ هٿ ڪيائين ته گڏهه کي بگهڙ کائي ويو. ان وٽ پيالو هو پر پاڻي هٿ نه آيو. جڏهن پاڻي مليو ته پيالو ٽٽي ويو. هن دنيا ۾ پوري ڪاميابي حاصل نه ٿي ٿئي. بادشاهه ٻانهي خريد ڪئي پر ان جي بيماري جي ڪري ان مان لطف اندوز نه ٿي سگهيو. ساڄي کاٻي کان بادشاهه طبيبن کي گڏ ڪيو. طبيبن چيو معشوق جو موت عاشق جي معشوق جو موت عاشق جو موت آهي. بادشاهه چيو منهنجي جان معمولي آهي پر منهنجي جان جي جان اها آهي. آئون ڏکايل ۽ زخمي آهيان. منهنجو علاج اهو آهي. جنهن منهنجي جان جو علاج ڪيو اهو ئي منهنجا موتي ۽ مرجان کڻندو. سڀني طبيبن چيو ته اسين پوري ڪوشش ڪنداسون ۽ پاڻ ۾ مشوري سان علاج ڪنداسون. اسان منجهان هر هڪ دنيا جو مسيح آهي. اسان وٽ هر درد جو مرهم آهي. تڪبر جي ڪري انهن انشاء الله نه چيو ته خدا تعاليٰ انسان جي مجبوري انهن تي واضح ڪري ڇڏي. هونء خالي زبان سان انشاء الله چوڻ ڪا خاص معنيٰ نه ٿو رکي. دل ۾ هي يقين هجڻ گهرجي ته هر ڪم الله جي مشيت سان آهي. جيڪڏهن دل جو اهو عقيدو مضبوط آهي ته زبان سان نه چوڻ ۾ به ڪو حرج نه آهي. طبيبن سڀئي حيلا هلايا پر بيماري وڌندي وئي. ان ڪري ٻانهي وار جهڙي ڪمزور ٿي وئي. بادشاهه جون اکيون رت جا ڳوڙها ڳاڙينديون رهيون. جڏهن موت ايندو آهي ته طبيب بيوقوف بنجي ويندو آهي. دوا فائدو نه ڏيندي آهي. سنڪ جبين صفرا کي گهٽائيندي آهي پر تقدير سان ان صفرا کي وڌايو. بادام ۽ تري بادام تري ۽ آلاڻ پيدا ڪندو آهي پر ان خشڪي پيدا ڪئي. هريڙ قبض ڪشا آهي پر ان قبض پيدا ڪيو. بدن جو پاڻي گاسليٽ وانگر باهه ٿي ويو. طبيبن جي علاج سان بيماري ۾ اڃا وڌيڪ اضافو ٿي ويو. اکين ۾ ساڙو ۽ دل درد سان ڀرجي ويئي. طبيبن کي ڏٺو ٿيڻو پيو.